وڻي نٿا چون. اها ڳالهه نٿي وڻي. جهان سي گم حيا هو وهان عثمان پيدا علي المرتضيٰ شير خدا ڪي آن پيدا ڪر الٰهي مين رهون نه رهون دل ڪي تمنا هي دين احمد رهي اور عزت قرآن يه مقصد هي ڪه دنيا سي جهالت دور هو جائي ڪلام الله سي مسلم ڪا دل پر نور هو جائي هم فخر سي ڪهتي هين هماري هين صحابه هم فخر سي ڪهتي هين هماري هين صحابه. والله همين جان سي پياري هين صحابه. محترم عزيز معززين حضرات واجب الاحترام منهنجا مسلمان پيارا ڀائرو مختصر ٽائيم جي اندر مختصر بيان ٿيندو ڇو ته علماء ڪرام ڪافي آهن. هي ماهه صفر مهينو آ، ان نسبت تي، ان موقعي مناسبت تي مان سورة توبه مان جيڪا هڪ آيت تلاوت ڪئي آ، ان ۾ حبيب مصطفيٰ سڀ چئو صلّي اللّٰه ڏاڍي چئو يار توهان هڪ دفعو چوندو سراسم الله جي رحمت ڏه دفعا وسي صلّي اللّٰه عليه وسلّم جي هجرت جو الله پاڪ بيان فرمايو آ جو سائين ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ماه صفر جي آخري هفتي ۾ مڪه معظمه کان هجرت ڪري مدينه منور ويا ۽ سائين جن جي هجرت جا ٻه حصا آهن. هڪ حصو آهي مڪه معظم کان غار ثور تائين، ٻيو حصو آهي غار ثور کان مدينه منور تائين. پر اهو بيان تمام ڊگهو ٿي ويندو جنهن جي ڪري صرف مڪي کان غار ثور تائين هجرت جو بيان جو محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم کي جڏهن رب ذوالجلال حڪم فرمايو ته منهنجا حبيب! مان الله جي مخلوق، منهنجا پيدا ڪيل ٻانها، مان خالق اڪبر سان جيڪو حقيقي تعلق رکڻو هوم، اهو حقيقي تعلق مان خالق کان ٽوڙي ڪري غيرن سان رکيو اٿم. ڪو ڪنهن کي مشڪل ڪشا ٿو سمجهي، ڪو ڪنهن کي مشڪل ڪشا ٿو سمجهي، ڪو لات جي آڏو جهڪيو ويٺو آ، ڪو منات جي آڏو جهڪيو ويٺو آ، ڪو عزيٰ، يغوث، يعوق جي آڏو جهڪيل آ، ڪو باهه جي آڏو جهڪيو ويٺو آ، ڪو سج ۽ چنڊ جي پوڄا ٿو ڪري. ڪو ڪاٺين جي پوڄا ٿو ڪري. منهنجا محبوب! مان الله پاڪ تنهنجي مٿي تي نبوت جو تاج ڍڪي ڪري توکي موڪليو آهي، قيامت تائين پوري ڪائنات جو رسول توکي ڪري موڪليو. منهنجا حبيب! اهي ٻانها جن مان خالق کان تعلق ٽوڙي ڪري غيرن سان تعلق رکيو آهي، ان منهنجي ٻانهن کي غيرن کان تعلق ٽوڙائي ڪري مان خالق سان تعلق رکندس. جڏهن حبيب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم پورا 40 سال راتن جا مڪي معظم جي اندر زندگي گذاري، پر ان 40 سال راتن جي اندر ڪو به مخالف ڪو نه ٿيو، ڪو به مخالف ڪو نه ٿيو، سڀ امين چوندا ها، سڀ صادق چوندا ها، حسين جميل چوندا ها، هر ڳالهه جا قائل ها، پر جڏهن محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم ان غيرن جي پوڄارن، ان غيرن جي نذر نياز ڪرڻ وارن، ان غيرن جي آڏو. آڏو جهڪڻ وارن جي آڏو جڏهن محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم اعلان ڪيو ته او غيرن جي آڏو جهڪڻ وارؤ! غيرن جا نذر نياز منتون مڃڻ وارؤ! غيرن کي مشڪل ڪشا سڏڻ وارؤ! ڪوئي ڪار ساز ناهي، ڪوئي معبود ناهي، ڪوئي حاجت روا ناهي، ڪوئي مشڪل ڪشا ناهي، ڪوئي نفعي نقصان جو مالڪ ناهي، ڪوئي عبادت جو لائق ناهي، ان ساري صفتن جو مالڪ آ ته هڪ الله. انما ڪانوا اذا قيل لهم لا اله الا الله هر طرف کان جڏهن سائين ڪريم صلي الله عليه وسلم اهو اعلان ڪيو هر طرف کان باغي اٿي پيا. هر طرف کان پاڻي جا پوڄاري، باهه جا پوڄاري، سج جا پوڄاري، چنڊ جا پوڄاري، ڪاٺين جا پوڄاري، قبرن جا پوڄاري، غيرن جا پوڄاري، سڀ پاڻ ۾ متحد ٿيا. الڪفر ملة واحدة، سارو ڪفر پاڻ ۾ هڪ ٿي ويو. اڄ به توهان ڏسو دنيا جي اندر اخبارات پڙهو، بيانات ڏسو ٿا ته اسلام سچي دين اسلام جي خلاف، حق جي خلاف، محبوب مصطفيٰ صلعم جي خط نبوت جي خلاف سارو ڪفر پاڻ ۾ هڪ آ، ان وقت جي اندر به سارو ڪفر پاڻ ۾ هڪ ٿي ويو، الڪفر ملة واحدة، پاڻي جا پوڄاري آيا، باهه جا پوڄاري آيا، سج جا پوڄاري آيا، چنڊ جا پوڄاري آيا، ڪاٺين جا پوڄاري آيا، هڪ ٻئي کي چئون يار ڳالهه ته ٻڌو، محمد مصطفيٰ صلعم ايڏي ته تلوار لا اله جي گهمائي آ، جو ڪنهن کي معاف نه ڪيو اٿئين، اچو ته سڀ گڏجي محمد مصطفيٰ جو مقابلو ڪيون. الله فرمايو، دنيا وارؤ! توهان سڀ گڏجي پئو پر محمد جو ساٿي مان رب پاڻ. نعري تڪبير. اهي مادي ٽڪڙي بات نه ڏيو براهڙ وارو. نعرو لڳايو ته آمريڪا جو خبر پوي ته نعري تڪبير نعري تڪبير. محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم کي مختلف قسمن جون تڪليفان ڏيڻ لڳا، مختلف حربا هلائي، جي اڄ يهودي نصارا حربا هلائن ٿا اسلام جي خلاف. اسلام جي خلاف سازشون، چور دهشتگرد نه آهي اڄ ملڪ پاڪستان ۾، ڌاڙيل دهشتگرد نه آهي اڄ پاڪستان ۾، جيڪو ظلم ٿو ڪري اهو دهشتگرد نه آهي، شراب پي ڪري. مصطفيٰ صلي الله عليه وسلم تڪليفان ڏيڻ لڳا. هاڻي مڪي جا سردار پاڻ ۾ گڏيا. هڪ مخفي اجلاس رکيو بند ڪمري ۾. اچي ٿو سيرت جي ڪتابن ۾ شيطان ملعون به انساني شڪل وٺي ان سان داخل ٿيو. ابو جهل، ابو لهب، عتبو، شيبو، حارث بن نضر اهي سڀ حڪيم اهي سڀ وڏا وڏا سردار گڏ ٿيا. هڪ ٻئي کي چوڻ لڳا يار محمد مصطفيٰ ڏينهون ڏينهن ان جو اثر ٿيندو ٿو وڃي. ها هاڻي به ائين ئي آهي نه. هاڻي هاڻي يهودين کي ڇو تڙپ لڳي آ؟ ڏسن ٿا ته ڏينهون ڏينهن دين جا ادارا وڌندا ٿا وڃن. يار مصطفيٰ صلي الله عليه وسلم جي اثر رسوخ کي ختم ڪيو. انهي جماعت ڏينهون ڏينهن وڌندي ٿي وڃي. الله اڪبر. ان کي ڪيئن ختم ڪيون؟ هي بند ڪمري ۾ خفيه طور هڪ قرارداد پيش ڪري اهو بل پاس پيا ڪن. بند ڪمري ۾ جيئن خبر نه پئي ڪنهن کي. رب ذوالجلال فرمائي جبرئيل کي جبرئيل جي رب جليل جبرئيل وڃ منهنجي حبيب کي وڃي پيغام پهچاء. منهنجا حبيب منهنجي منهنجا جبرئيل منهنجي حبيب کي وڃي ٻڌاء. سائين ڇا ٻڌايان؟ فرماء واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. او منهنجا حبيب! سڀ چئو صلي الله عليه وسلم. هو ته بند ڪمرن ۾ مشورا ڪن ٿا، انهن کي پتو ڪونهي ته مان رب ته هر جڳهه تي موجود آهيان. لا موجود في الڪونين ولا مقصود الا مان رب موجود آهيان. ونعلم ما توسوس به نفسه مان دنيا جي دلين جي ارادن کي به ڄاڻندڙ آهيان. ساري ڳجهن کي مان ڄاڻندڙ آهيان. جبرئيل منهنجي حبيب کي وڃي پيغام پهچاء ته تنهنجي خلاف منهنجا حبيب تنهنجي خلاف قرارداد پيش ڪئي وئي آهي. اتفاق راء سان ساري مشرڪن جي سردار قرارداد پيش ڪئي آ، سائين ڪهڙي ڪئي آ؟ الله پاڪ فرمائي هڪڙو ٿو چوي ته محبوب محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي زنگي زنجيرن ۾ لوهين زنجيرن ۾ جڪڙي بند ڪمري ۾ بند ڪري ڇڏيو، نه ڪو ٻاهر نڪري نه ڪو وعظ ڪري. ابليس چيو ائين ڪامياب نه ويندؤ. چيائين ڇا جي ڪري؟ چيائين توهان کي پتو ڪونهي ڪو، جيڪي نبي مصطفيٰ جا غلام بڻجي چڪا آهن، جيڪي نبي جا پروانا بڻجي چڪا آهن، جيڪي محمد عربي جا عاشق بڻجي چڪا آهن، جيڪي مصطفيٰ جا شاگرد بڻجي چڪا آهن، اهي بکيا اڃا هوندا آهن، انهن کي بک لڳندي آهي، نبي محمد جي چهري جو ديدار ڪري موٽندا آهن، چوندا آهن سائين اسان جو ڍؤ ٿي ويو آهي، توهان کي پتو ڪونهي ڪو، اهي جيستائين محمد عربي جي چهري جو ديدار نه ڪندا، توهان جا ڪوٽ ڪيرائيندا، توهان جون ديواريون ڪيرائيندا، توهان جا دروازا ٽوڙيندا، پر محمد جي ملاقات ضرور ڪندا. توهان جي خانه جنگي ٿي ويندي. تڏهن اچي ٿو النظر الي وجه الله اڪبر. صديق اڪبر ٿو چوي سهڻا هيء منهنجي دل جي پسند ڳالهه آ ته چهرو تو عربي محمد جو هجي ته نظر مان ابوبڪر جي هجي. تڏهن اچي ٿو صديق اڪبر رضي الله تعالٰي عنه کي جڏهن بک لڳندي هئي، ايندو هو سائين ڪريم صلعم جو دروازو کڙڪائي، سائين جن ايندا ها، سائين جن جي چهري مبارڪ کي ڏسي ڏسي موٽندو هو، سائين جن پڇن ابوبڪر ڪيئن آهين؟ چيسين ڪوئي ڪم ڪونه بک لڳي هئي، سهڻا تنهنجي چهري جي ديدار سان بک لهي وئي آ. الله پاڪ فرمايو، منهنجا حبيب! ٻي مشورو ڏنو ته مصطفيٰ صلعم کان يخرجوڪ ملڪ نيڪالي ڏيو، ملڪ مون ڪڍي ڇڏيوس، مڪي مان ڪڍوس. شيطان ابليس چيو، ڪامياب نه ويندو. چيائين، ڇو؟ چيائين، جيڪڏهن توهان ان کي ملڪ نيڪالي ڏيندؤ، محمد اهو ئي قرآن ٻاهر پڙهندو جيڪو مڪي ۾ پڙهي رهيو آهي. اهو ئي پيغام ڏيندو جيڪو مڪي ۾ پيغام ٿو ڏي. وري ٻاهر پنهنجي جماعت وڃي ٺاهيندو، پنهنجي فوج تيار ڪندو، پنهنجي جماعت تيار ڪري توهان جي مٿان حملو ڪندو، ڪامياب ٿي ويندو، ڪامياب ٿي ويندو. ابو جهل چيو، هاڻي توهان سڀ مون سان متفق ٿيو ته مان هڪڙي راء پيش ڪيان. اهو بل سڀ گڏجي پاس ڪيو. سڀني چيو بلڪل ڪيو. ان چيو ته او يقتلوڪ، منهنجو خيال آ ته محمد عربي کي قتل ڪري ڇڏيون. استغفر الله معاذ الله. سڀ ان شيء تي متفق. هڪ هڪ نمائندو بهادر. ڇو ته بنو عبد مناف وارا ساري قبيلن سان وڙهي ڪونه سگهندا. هر هڪ قبيلي مان هڪ هڪ نمائندو بهادر اهو گڏجي ڪري مصطفيٰ سان حملو ڪيو. ڪنهن جي مٿان خون جو ڏوهه به ڪونه پوندو. اهي سارن قبيلن سان وڙهي ته ڪونه سگهندا. الله فرمايو، ويمڪرون ويمڪر الله. او جبرائيل منهنجي حبيب کي وڃي ٻڌاء ته هو به مشورا ڪن ٿا، مان رب به ارادو ٿو ڪيان. هنن جو ارادو آ ته محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم جي بيت رسول تي حملو ڪري مصطفيٰ صلعم کي استغفر الله معاذ الله شهيد ڪيو، پر منهنجي حبيب کي وڃي ٻڌاء ته نه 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 ڳڻتي نه ڪر، ڇو ته والله يعصمک من الناس. منهنجا حبيب تنهنجي جان جي حفاظت جو ذمو مان الله کنيو آ. جبرئيل منهنجي حبيب کي وڃي ٻڌاء، هو ارادا اهي ڪن ٿا، مان. فيصلو ڪيو آ، هو اچن حملو ڪن، بيت رسول جي ٻاهران گهيراء ڪن، ان وقت جي اندر مان رب ٿو محمد کي باسلامت ڪڍي غار تي پهچايان. فيصلو ڪنهن جو ڪامياب؟ نه ڳالهايو. فيصلو ڪنهن جو؟ وقت آيو، وقت آيو، سارا مڪي جا مشرڪ، 100 ماڻهو، هڪ نه، پنج نه، 10 نه، اچي ٿو رواج جي اندر 100 ماڻهو نمائندا، بهادر ننگيون تلوارون هوائن ۾ هلائيندا ٿا اچن پيا، هڪ ٻئي سان مشڪري ڪندا ٿا اچن. اڄ محمد مصطفيٰ جي نبوت جو خبر پوندس ته اسان جي لات عزيٰ جي ڪنهن ٿو مخالفت ڪري، اسان جي طريقي جي ڪنهن ٿو مخالفت ڪري. اڄ ان کي پتو پوندو، اڄ ان اسان ان جو مڪي معظم کان نالو نشان ميڙي ڇڏينداسين. رب ذوالجلال فرمائي يريدون ليطفئوا نور الله بافواههم والله متم نوره. الله فرمائي منهنجا حبيب هي چاهن ٿا ته جيڪو تو محمد عربي جي نبوت وارو نور روشنائي چمڪي اٿي آ، دين اسلام جي روشنائي چمڪي اٿي آ، هي مشرڪ بتن جا پوڄاري، هي ڪاٺين جا پوڄاري، هي قبرن جا پوڄاري، هي غيرن جا پوڄاري چون ٿا ان روشنائي کي ختم ڪيو، اهو ڏيئو وسائي ڇڏيو. والله متم نوره. او منهنجا حبيب ڳڻتي نه ڪر، جنهن ڏيئي کي خود روشن ڪندڙ مان رب پاڻ آهيان ته ان ڏيئي کي ڪوئي وسائي نه ٿو سگهي. سارا آيا بيت رسول جي ٻاهرون صلي الله عليه وسلم، گهيرا چئني طرفن کان تلواريون ننگيون کنيون بيٺا آهن. الله اڪبر. حضرت علي رضي الله تعالٰي عنه ان رات منهنجي آقا وٽ آ، بيت رسول منهنجي سائين سان گڏ آ. حضرت علي رضي الله تعالٰي عنه اتي آ. هاڻي مشرڪ آيا، بيت رسول جو گهيراء ڪيو، چئني طرفن کان بيٺا، ننگيون تلوارون ڪڍيون بيٺا آهن. حضرت علي دروازي سوراخ مان ڏسي چئي ٿو، سهڻا مشرڪ پهچي ويا آهن، سائين ڪافر پهچي ويا آهن، غيرن جا پوڄاري پهچي ويا آهن، آيا آهن. منهنجو سائين فرمائي علي پرواهه نه ڪر، هي هاڻي آيا پر منهنجو بچائيندڙ اڳ ۾ موجود آ. هي ته هاڻي آيا آهن، الله ته اڳ ۾ ئي آهي، ڳڻتي نه ڪر. ڇو نه دلا ٽپن پيا. الله اڪبر. الله فرمايو نه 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 نه، بيت رسول جي ديوار کان اندر نه ٽپجو، گهر مصطفيٰ جو آ ته چوڪيدار مان خود رب پاڻ هان، ڪنهن کي طاقت ناهي. دنيا وارو رب ڪعبه جو قسم، رب ذوالجلال جو وحي جبرئيل ٿو اچي، منهنجي سائين ڏي سائين رب چيو آ ته هاڻي توهان نڪرو، هاڻي توهان اٿو. منهنجي سائين ڪريم صلي الله عليه وسلم حضرت علي رضي الله تعالٰي عنه کي پنهنجي بستري تي سمهاري سبز چادر اوڍي چئي ٿو، علي تون پوء اچجانء، هي ماڻهن جون امانتون مان وٽ آهن، ڪافرن جون امانتون مان وٽ آهن، هر هڪ کي امانت ڏئي اچجانء، هر هڪ کي امانت پهچائي اچجانء، ڪيڏي به تڪليف پهچي پر امانت پهچائي اچجانء، ڇو ته متان سڀاڻي غيرن جا پوڄاري، متان بتن جا پوڄاري اهو شوشو هلائن ته محمد مصطفيٰ صلي الله عليه وسلم پاڻ کي امين چوندو هو، پاڻ کي سچو چوندو هو، پاڻ کي جيڪو آهي سو بااخلاق چوندو هو. ها متان اهو شوشو مچائن ته محمد مصطفيٰ صلعم اسان جون امانتون کڻي ويو آهي، علي سارن کي امانتون پهچائجانء ته قيامت تائين دنيا کي پتو پوي ته مان محمد امين هان. علي وٽ امانتون منهنجو سائين ڇڏي ڏئي ٿو ته ڪيڏي به تڪليف پر امانتون پهچاء. ماڻهن جون امانتون علي کي منهنجو سائين ڏئي ٿو. علي جي امانت جيڪڏهن هجي ها ته محمد علي کي ڏئي ها، ابوبڪر صديق کي ڇو ڏئي ها؟ ها سمجهه ۾ ڳالهه آئي؟ موضوع وڌي ويندو نه ته مان ها. مصلي تي صديق اڪبر کي جي بيهاريو آ ته محمد عربي بيهاريو آ. حسنين جي ناني بيهاريو آ. ڪائنات رسول بيهاريو آ. دنيا وارو رب ڪعبه جو قسم آ منهنجو سنگڙي صلّي اللّٰه عليه وسلّم کي الله پاڪ جو حڪم ٿئي ٿو، جبرئيل اچي چئي ٿو سائين ٻاهر نڪرو هاڻي توهان هجرت ڪيو. سائين جن فرمايو جبرئيل ڪيئن نڪران ڪاڏانهن نڪران هي چئو طرف گهيراء ڪيون بيٺا آهن، هم طرف ننگيون تلوارون کنيون بيٺا آهن. الله فرمايو جبرئيل منهنجي حبيب کي چئو. ڳڻتي نه ڪر، مٽي جي مٺ ڀري اڇلڻ تنهنجو ڪم آ. سائين مٽي جي مٺ اڇليان ڪاڏي اڇليان؟ دريون بند، دروازا بند، روشن دان بند، ڪيئن نڪرندي؟ ڪاڏي هيڏي اڇليان ته هيڏو وارا رهبا، هيڏي ته هيڏو وارا رهبا. جبرائيل ٿو چئي سائين رب ذوالجلال ٿو فرمائي، مٽي جي مٺ اڇلڻ تنهنجو ڪم آ، سڀني کي انڌو ڪرڻ مان الله جو ڪم آ. سائين ڪريم صلّي اللّٰه عليه وسلّم مٽي جي مٺ اڇلي آ، سارا انڌا اکيون مهٽيندا رهيا، اکيون مهٽيندا رهيا، ربّ ڪعبه جو قسم آ، مصطفيٰ صلعم جي مٽي جو اثر اڄ تڪ انهن جي اکين ۾ آهي جو اکيون اکين جهڙيون پر نظر ڪانه ٿي پوي، دنيا وارو ربّ ڪعبه جو قسم آ، آقا صلّي اللّٰه عليه وسلّم نڪرن ٿا پيا، سارن کي الله فرمايو، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا اڳيون پويون ٽيڪان اچي ويون، سائين ڪريم صاحب نڪري ويا خبر ئي ڪانه پئي، هاڻي مون کي سمجهو دنيا وارو ڀريا روڊ وارو اچو سائين پنهنجي حجري پاڪ کان نڪتا ته ڪهڙو رستو ورتائون ڪاڏي ويا، حيدر ڪرار کي بستري تي سمهاريائون، ڏسون پڇون ڪتابن کي ڏسو تاريخن کي ڏسو ته سائين نڪتا ته ڪاڏي، ڪهڙو رستو اختيار ڪيائون، سائين جن نڪرن ٿا ته رستو ابوبڪر صديق جي گهر جو اختيار ٿا ڪن پيا. ڪاٿي ادر. دروش بنداس چٺي پورو ٿئي نه بس ٿورو. سن وقت جي تقاضا لحاظ سان. ڪاڏي رستو ورتو سائين؟ ڳالهايو ڳالهايو ڳالهايو. صديق اڪبر. آهي ڪنهن کي طاقت ته محمد کي صديق جي در کان روڪي. آهي ڪنهن ۾ همت ته مصطفيٰ کي صديق جي در کان روڪي. نه روڪي ان وقت سگهيا، نه هاڻي ڪو روڪي سگهندو، نه قيامت تائين روڪي سگهندو. سائين جڏهن آيا سڀ چئو صلي الله ڏاڍي چئو ڏاڍي چئو صلي الله عليه وسلم آيا صديق اڪبر جو دروازو کڙڪايائون صديق اڪبر رضي الله تعالٰي عنه نڪتو آ دنيا وارو رب ڪعبه جو قسم آ سائين ڪريم صلي الله عليه وسلم سان همسفر ٿي نڪتو آ اڳتي هليا سائين ڪريم صلي الله عليه وسلم جي قدم مبارڪ نبوت وارا جيڪي پشم ۽ ريشم کان به نرم پٿريلي زمين آ صديق اڪبر عرض ٿو ڪري سهڻا سواري تي سوار ٿيندو سائين جن فرمائن ٿا ابوبڪر سواري ڪاٿي آ سڄي دنيا ننڊ پئي آ رات جو ٽائيم آ چئي ٿو سائين اٺ ننڊ گهوڙا ننڊ خچر ننڊ ماڻهو ننڊ سهڻا جانور ننڊ ڳڻتي نه ڪيو پر صديق ته توسان گڏ آ رب ڪعبه جو قسم آ صديق اڪبر رضي الله تعالٰي عنه ويهي سهڻا سائين منهنجا ڪلها توهان سوار ٿيو صديق اڪبر کي منهنجي سائين ڪريم صلي الله عليه وسلم کي صديق اڪبر پنهنجي ڪلهن تي کنيو آ دنيا وارو رب ڪعبه جو قسم آ علي نبي جي ڪلهن تي حسين نبي جي ڪلهن تي پر نبي محمد صديق جي ڪلهن تي. علي ولين جو ولي آ چئو علي ڏاڍي چئو علي ولين جو حسين چئو علين جو به حسين.